السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ افروزہ ءَ لوگا ٹیم نرست، اتکا اسٹاپا نشتہ وتی ناکنا چنگے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منت وار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ اسٹاپ ءَ اوشتاتگی بس واسطہ، روگے وتی ڈیوٹی ءَ۔ ہمائی کہ اور بیتا، چار روچے میں چھٹی بیتا، نہ شتگی۔ نیٹ ورکانی مسئلہ بیتا، ملک سجیں آپ بیتا، مارا چھٹی داتگے۔ مرچی روگیں۔ میں مرچیگیں کار جا کوٹیڑو ایں۔ اے وتی آنی میں عثمانیہ ہوٹل نیما روگا، من افروزہ اے نیما رویں۔ کوٹیڑو۔ ادا چہ اے بسا بیں، اے بسا چریں ہائی وے ایر کائیں، ادا چہ ٹٹا اے بسا بیں۔ ٹٹا اے بس مارا کوٹیڑو با۔ مئے میتگ بس نی بر کدی بئے، اسٹاپ ءَ اوشتاتگیں۔ کمے لیٹ بئے بسا پش کپے، کمو ساری ءَ بیا گڑا بس انتظار ءَ مردم دمبا۔ موسم مرچی بھی جمبریں، شنز بئیگاں۔ بر چون بی اور بھی مئے کار دار اور نبی کار کنیں۔ بس آئیگیں۔ صبح ٹائم چک اسکول ءَ روگا۔ چکاں لج بئیگی دیما جوان کنگا۔ وتی بسا۔ ما وتی میتگ بسا بیتی اتک ہائی وے ءَ ایر کپتیں۔ مئے میتگ بس لی مارکیٹ ءَ روتے، مارا ٹٹا والا روڈ ءَ روگی ایں۔ ٹٹا بس کئے داں۔ رئیس ولی داد گوٹھ ءَ چہ ٹٹا ءِ بس کئیت، ما ہمے ٹٹا ءِ بس ءَ بئیں رویں کوٹیڑو ءَ۔ مارا ٹٹا ءِ بس ءَ ادا ایر کونی، اے نیما ما پندا رویں، بس اے مین روڈ ءَ چہ رو، لنک روڈ ءَ چہ۔ ما ادا چہ رویں توکا میتگا۔ من افروزہ ایں، دگہ مئے ٹیم آ نیما شتگاں۔ اے میتگ توکا کلی من افروزہ ایں۔ کوٹیڑو علاقہ ایں۔ میتگ ادا چہ اسٹارٹ ایں۔ اے میتگ نامی خیر محمد جوکیو گوٹھ، جوکیانی میتگ ایں۔ میتگ مسیت ایں۔ لوگ شینی مایاں۔ اے میتگ ما پہلا رندے اتکگی دا سو نویں بچکو گونڈو ہمراہ کتا کہ ماتر مارا بر میتگ سر کن۔ برگی مارا بزگ وت مریض اے۔ اشی من شوگر مریض آں، شمارا براں میتگ ءَ سر کناں۔ تاؤ، تو۔ نالو چاہے تنجو؟ منهنجو نالو آصف علي جوکيو. آصف علي جوکيو؟ ها. اسکول مان پڙهين ٿو؟ نه، نه. ڇا لا؟ This is on your right, مجھ کو بچپن سے پرابلم ہے۔ آپ کو بچپن سے پرابلم ہے؟ ہاں۔ یہ والے مرض کا؟ ہاں؟ بچپن سے آپ کو پرابلم ہے؟ ہاں۔ اللہ انشاءاللہ شفا دے گا۔ چلو۔ اللہ تو مریض بزگ شم کسانی ءَ چہ مریض ایں، شوگر مریض ایں۔ اے میتگ سک شوقیں میتگے، بلے ہمشی کہ ادا نیٹ ورک نے، مئے کار باز سلو لگے۔ بغیر نیٹ ءَ مئے کار نہ بی۔ نیٹ ورک سرا ہی کار کنی۔ ہچ نیٹ نی، نہ یو، نہ جیز، نہ وارد۔ اے موسم ءَ اور موسم ءَ وہ نیٹ ورک ہچ کار نہ کناں مئے کراچی ءَ۔ دگہ جاگہ بارے چون ءَ برباد ایں نیٹ ورک۔ نود سک تیز بئیگا، من شریش چیرا اوشتاتگی تی ساہ داشتا۔ ٹیبلٹاں روچی نود جاں اینگ باں۔ ڈن ءَ نود تیز بیتاں، اتکے دا لوگ توکا نشتگیں۔ اے میتگ توکا گاڑیانی جاہ چو شوق سرا بستگاں۔ بچا بست ہمشی چیرا گاڑی ایراں۔ نودیں ہرچ نیمگا روگیں، نود مارا نئیلگاں، اصل بیوار کتگیں مرچی۔ موسم سک زبردست ایں۔ یکو نود شنزگاں، بلے ہمشی مارا کارا بیوار کتا موسم ءَ۔ ٹیب اور سرا ہچ کارا نیا، واٹر پروف نیا۔ کار نہ بیگی۔ من افروزہ ءَ دانت کتی ساہ داشتے دے یک چتی چیرا۔ نی نود کمو کمتر بیاں، گڑا رے ڈنا۔ اے لوگ نوکی دا بنگی، من افروزہ اتکم شی چت چیرا اوشتاتگیں۔ اے میتگ ءَ ہرچ لوگ دپا برو، گاڑیانی جاگہ مڈل ءَ بنتگ مٹانی۔ چو وش بنائینتگ انت۔ سک سپائیں میتگے۔ ادا ما اتکگاں، اے ڈومکی بلوچاں، چشیں دوچ دوچاں۔ اے پشکاٹیں جال والا اے دوچا پیش دار۔ شی اٹیں۔ چست کنی۔ یکے شی اے دوچا بھی دوچاں۔ شی پشتی سائیڈ ءَ پیدار۔ ہاں۔ یک کسانیں زاگی پشکے چکرا دوچی؟ ہاں۔ 7000، 8000۔ کسنا۔ پورا ہی سٹا؟ اشی اے دوچا چکا دوچی؟ اشی کسان ہے کہ نہیں 5000، ایک تر نہیں۔ اے ترینے 5000، ہاں، 5000۔ پشک شلوار۔ ہاں، پشک شلوار ہے۔ ہاں، جال والا پشکا پیش دار۔ اشی اے اشی پیش دار۔ ہاں۔ اشی چکا ہے دوچے؟ 4000۔ اشی 4000 دوچے ہو۔ ہاں، ہاں۔ اشی دوچ وشاں پشتی سائیڈ پیش دار یدی۔ شوق لگگا ماشاءاللہ۔ اشی 4000۔ ہاں، اشی 4000۔ اے اشکے کانچاں گوشی، اشی کرایہ 20000 مزنیں سوٹے۔ پشک شلوار سریگ بھی گونے؟ ہاں۔ سریگ۔ دوچ صافاں بزگے شوقاں۔ یک دوچے اشیں، من گوشتہ مشینے گی، بلے ماشاءاللہ اے گوشگی کہ دستے گی، من چارتا واقعی دستے گی۔ شوق دوتکگی اے بھی۔ شنی کلی کشاں کرچک چون وش بستگاں۔ ڈونکی بلوچاں۔ ایشی ءَ بھی گوشگی پوریں سوٹا 20000 ءَ دوچاں، بندیک و کانچ اے چیز شمے وتی بہ باں، دوچگے کلی 20000۔